بے شک۔ ہر چنڳا کم اے سینے توں تھیندے، جیڑھا پھل وی ہووے زمینے توں تھیندے۔ بے شک، کیا بات ہے۔ امیراں دے کم تاں ہر جا توں تھیندن، غریباں دا کم مدینے توں تھیندے۔ کیا ہے بات ہے، کیا ہے بات۔ امیراں دے کم تاں ہر جا توں تھیندن، بے شک۔ غریباں دا کم مدینے توں تھیندے۔ تے اڄ نی تھیندا، کل نی تھیندا، تے بن کملی دے کڄ نی تھیندا۔ تے دل وچ بغض نبی دا ہووے، ول چکر لڳدن حج نی تھیندا۔ بے شک، بے شک۔ دل وچ بغض نبی دا ہووے، ول چکر لڳدن حج نی تھیندا۔ بے شک۔ درود پڑھسیں، ثواب ملسی، ثواب وی بے حساب ملسی۔ سائل جݙاں توں سلام پڑھسیں، مدینے وچوں جواب ملسی۔ بے شک، کیا بات ہے۔ سائل جݙاں توں سلام پڑھسیں، مدینے وچوں جواب ملسی۔ الحمدللہ، سوہݨی محفل، جشن میلاد دی محفل ہے۔ جتنی دیر حکم ہوسی، انشاءاللہ حاضری پیش کرنی۔ تساں سبحان اللہ، الحمدللہ، ماشاءاللہ آکھݨے، کیونکہ اللہ دے محبوب دے ذکر وچ آئے ٻیٹھے ہیں۔ بے شک تساں تھوڑے ہیوے، اللہ دی بارگاہ تساں جوڑے ہیوے۔ بے شک۔ کیونکہ تہاکوں اللہ پاک نے چݨ گھدے اپݨے محبوب دے ذکر واسطے۔ سبحان اللہ وی آہدے ٻیٹھے ہو، ماشاءاللہ وی آہدے ٻیٹھے ہو۔ کیا ہے بات۔ ساݙا رب رحمان رحیم کریم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے۔ بے شک۔ توڑے رہندے کیڑا وچ پتھراں دے، ہکو رازق رزق پچیندا پئے۔ بے شک۔ کہیں کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایں لائق کتھاں نادان ہسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ جے چاہنے مقصد زندگی دا، ول ذوق بلالی ہووے۔ ایں چند ݙینہہ عارضی زندگی دا، ول کردار مثالی ہووے۔ بݨ گل پھل توں پاک مدینے دا، ول سلطان نرالی ہووے۔ اے رحمت، اے سب کجھ تاں ملسی جے انسان حلالی ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سب کجھ رحمت تاں ملسی جے انسان حلالی ہووے۔ ہݨ تساں محبت نال ݙاڈھا سوہݨا سݨدے ٻیٹھے ہو کہ میݙا ہݨ دل کریندے کہ میں ہݨ اپݨی سُر اچ آواں، کہ تہاݙی سُر بݨ آئی تے سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ذرا ساجد بھائی دی دعوت ݙے رہے ہیں۔ نعرۂ حضور دی ذات کنوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کائنات دا ݙیوا ٻلدا پئے۔ اے کم میݙے رب دی قدرت دے، ݙینہہ چڑھدا پئے، ݙینہہ ڈھلدا پئے۔ ساری کھیݙ ہے مقدراں دی، کوئی رلدا پئے، کوئی رلدا پئے، اوکوں سبقت کوئی نئیں لٹ سڳدا، او جیڑھا لنگر حضور دے پلدا پئے۔ رات سویر دی بندے تے نور حضور دا آیا۔ جڳ سارا نورو نور تھیا، رب مہر دا مینہ برسایا۔ بت خانے بت چور تھئے، جݙاں مدنی منہ ݙکھلایا۔ گلشاد اندھیرا دور تھیا، آ مدنی ملک وسایا۔ اور میں کیوں نہ آکھاں، او غمخوار نبی دی آمد اتے سکے گھٹ وی ساوے تھی ونڄن۔ بے شک۔ ول انسان ہے، اوندے ذکر چ آ جاؤ۔ اللہ اکبر، یا رسول اللہ، اکبر، یا علی، او غمخوار۔ دلدار آ ڳئے، او خوشیاں مناوو، اعلان کر کے جڳ کوں ݙساؤ، میݙا یار آ ڳئے، دلدار آ ڳئے۔ اے حوراں ملائکہ تھی کٹھے ونڄن ہزاراں، اماں آمنہ دے گھر لڳن بہاراں، مکے دیاں ڳلیاں ساریاں سجاؤ، میݙا یار آ ڳئے۔ اشارہ تھیندا پئے، بس ہک رباعی۔ سبحان اللہ۔ اللہ پاک دی قدرت دی شان ݙیکھو، اللہ تعالیٰ نے ہر چیز اپݨی مرضی نال بݨائی ہے۔ جݙاں تیݙے تے میݙے محبوب دی واری ہے، اللہ پاک نے محبوب کول پچھ پچھ کے بڑا شاعر نے منظر کا سماعت فرماؤ، میری حاضری مکمل۔ سبحان اللہ۔ او جیویں یار آکھے، اوویں بݨے نی، جیویں یار آکھے، اوویں بݨے نی، واللیل زلفاں ایجھاں ٹھہائے نی، راز کجلا ایکوں پوائے نی، میݙا یار ݙیکھو تے چیکاں لہاؤ۔ آ سینے دے وچ سرور ویندے، ختم تھی ہوندا غرور ویندے۔ ظفر جیڑھا نبی دی محفل مناوے، مدینے۔